ئەزىز قېرىنداشلار، مەن شۇنداق دەيمەنكى، مەن سىلەردىن ئايرىلىشتا قەلبىم مەھزۇن، كۆزلىرىم ئاچچىق ياشقا تولغان ۋە ھەممىمىزنىڭ قەلبلىرى مەھزۇن، ئاچچىق ياشقا تولغان ھالەتتە ئاچچىق ئايرىلىۋاتىمىز. ئەلۋەتتە شۇنداق. نېمە ئۈچۈن؟ بىز بىر قانچە كۈندىن بۇيان مۇزاكىرە قىلىۋاتقان ماۋزۇلاردا، مۇزاكىرە قىلىۋاتقان ۋە تەھلىل قىلىۋاتقان ماۋزۇلاردا بەلكىم دېيىشىڭىز مۇمكىنكى، بىز بۈگۈنكى ئۈممەتنىڭ يارىسى ئۈچۈن ۋە ئىلىم ئۈچۈن بەس قىلغان ئەزىز تۇپرىقىمىز ئۈچۈن، ئەزىز خەلقىمىز ئۈچۈن بەلگىلىك مەلۇم بىر پروگرامما، مەلۇم بىر ھەرىكەت، مەلۇم بىر نەرسە قىلالمىدۇق دەپ نائۈمىدلىك بىلەن، ئاچچىق بىلەن، بەلكى بىر خىل ئۈمىدسىزلىك بىلەن، بەلكى بىر مەھزۇن قەلبى بىلەن قايتقان بولۇشىڭىز مۇمكىن. بۇ تەبىئىيدۇر. چۈنكى ئاللا، فلعلك باخع نفسك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث أسفا. فلعلك باخع نفسك على آثارهم. فلعلك باخع نفسك ألا يكونوا مؤمنين. پەيغەمبەرگە مەنسۇپ بولغان بىر قەلبنى، پەيغەمبەرگە مەنسۇپ بولغان بىر يۈرەكنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەسۋىر قىلىپ دەۋاتىدۇكى، ئەي پەيغەمبەر، ساڭا ئەگەشكەنلەرنىڭ ئاز بولۇشىدىن، بۇ قۇرئانغا ئەگەشمىگەنلەر تۈپەيلىدىن سېنىڭ قەلبىڭ پارتلاپ كېتىشى مۇمكىن، يىرتىلىپ كېتىشى مۇمكىن. سېنىڭ قەلبىڭ غەمدىن، ئەندىشىدىن، مەھزۇندىن پارتلاپ كېتىشى مۇمكىن. بۇ بىزنىڭلا ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قەلبىنىڭ ھەم پارتلاپ كېتىۋاتقانلىقى، مەھزۇن بولۇۋاتقانلىقى، غەمگە تولۇۋاتقانلىقى، شۇنداقلا قانداقتۇر تىپىرلاۋاتقان بىر پەيغەمبەرگە مەنسۇپ بولغان يۈرەكنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە ئۇقتۇرماقتا. ئۇنىڭ ئۈچۈن توغرا، بىزنىڭ يۈرەكلىرىمىز مەھزۇندۇر، كۆزلىرىمىز ياشقا تولغاندۇر. مەن شۇنى دەيمەنكى، بۇ ئاچچىق ئايرىلىشتىن كېيىن تاتلىق بىر جۇغلىشىش بولىدۇ. ئايرىلىشتىن كېيىن جۇغلىشىش بولىدۇ. ھەرقانداق بىر بۈگۈن ئەتىنىڭ دەلىلىدۇر. ھەرقانداق بىر زۇلمەت نۇرنىڭ دەلىلىدۇر. ھەرقانداق بىر كېچە كۈندۈزنىڭ دەلىلىدۇر. ھەرقانداق بىر زۇلۇم ئادالەتنىڭ دەلىلىدۇر. چۈنكى ئاللا، إن في اختلاف الليل والنهار لآيات لأولي الألباب. إن في اختلاف الليل والنهار لآيات للمؤمنين. كۈندۈزنىڭ ئالمىشىشىدا، كېچىنىڭ ئالمىشىشىدا ئەلۋەتتە ئايەتلەر باردۇر. شۇنىڭ ئۈچۈن مۆمىنلەر ئۈچۈن. دېمەك، زۇلۇمنىڭ بولۇشى، نۇرنىڭ بولۇشى، ئادالەتنىڭ بولۇشى، زالىمنىڭ بولۇشى، پىرئەۋننىڭ بولۇشى، مۇسانىڭ بولۇشى، مۇھەممەدنىڭ بولۇشى، ئەبۇ لەھەبنىڭ بولۇشى، كېچىنىڭ بولۇشى، كۈندۈزنىڭ بولۇشى بىر مۆمىن ئۈچۈن ئېلىپ ئېيتقاندا، ئەلۋەتتە بىر ئايەتتۇر، سىناقتۇر، مۆجىزىدۇر. ئۇنىڭ ئۈچۈن مەن دەيمەنكى، ئەزىز قېرىنداشلىرىمىز، بىز ئېنىق ئىشىنىمەنكى، ئەتە بۈگۈن كۈندۈز بولغان بولسا، كېچە بولىدۇ. ھەرقانداق بىر كېچىنىڭ، ھەرقانداق بىر كېچىنىڭ تېڭى بولىدۇ. ھەرقانداق بىر زۇلمەتنىڭ نۇرى بولىدۇ. ھەرقانداق بىر بۈگۈننىڭ ئەتىسى بولىدۇ. بۇ شۇنى ئۇقتۇرۇۋاتىدۇكى بىزگە نىسبەتەن، بۇ بىزنىڭ بۈگۈنىمىز، ئەتىمىزنىڭ دەلىلى. بىزنىڭ ھازىرىمىز ئىستىقبالىمىزنىڭ دەلىلى. بىزنىڭ ھازىرىمىز كەلگۈسىمىزنىڭ دەلىلى. بۇ بىزنىڭ ئاچچىق ئايرىلىشىمىز. مەن شۇنداقلا تاتلىق جۇغلىشىمىز دېگەنگە نىسبەتەن، بىر قېتىم ئاچچىق ئايرىلىشىمىزغا نىسبەتەن قۇرئاندىن دەلىل كەلتۈرگەن بولسام، تاتلىق جۇغلىشىشىمىزغا نىسبەتەن، غەلىبىمىزگە نىسبەتەن، ئىستىقبالىمىزغا نىسبەتەن يەنىلا قۇرئاندىن بىر ئايەتنى دەلىل كەلتۈرگەندىن كېيىن ھەر بىرىڭلار بىلەن خوشلىشىشنى ياخشى كۆردۈم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەۋاتىدۇكى، يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. ئەي ئىنسانلار! سىلەرگە سىلەرنىڭ رەببىڭلار تەرىپىدىن مەۋئىزەت كەلدى، رەھمەت كەلدى، ھىدايەت كەلدى. قەلبلەرنى شىپا بېرەلەيدىغان ھىدايەت كەلدى. كىم ئۈچۈن ھىدايەت بۇ؟ مۆمىنلەر ئۈچۈن دەپ بولۇپ، قۇل، دېگىنكى، قۇرئاننى كۆرەلمەيۋاتقانلارغا، ئىماننى كۆرەلمەيۋاتقانلارغا، ئىسلامنىڭ نۇرىنى ئۆزلىرىنىڭ ئېتەكلىرى بىلەن ياپقانلارغا شۇنداق دېگىنكى، فبذلك فليفرحوا. مۆمىنلەرگە شۇنداق دېگىنكى، ئاشۇنىڭ بىلەن خوش بولسۇن ئۇ ئىنسانلار. فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. شۇنى بىلسۇنكى، ئۇلارنىڭ جۇغلىغان نەرسىسىدىن، ئاسمىنىدىن، زېمىنىدىن، ئاسمان زېمىننىڭ ئارىسىدىكى بارلىق جۇغلىغان نەرسىدىن، مىن، ما، ما نەكىرە. نېمە دېمەك بۇ؟ بىر نەرسىدىنكى يەجمەئۇن، ئۇ نەرسە ئاسمان بولسۇن، ئۇ نەرسە زېمىن بولسۇن، ئۇ نەرسە دۆلەت بولسۇن، جۇغراپىيەلىك ئورۇن بولسۇن، ئالتۇن بولسۇن، كۈمۈش بولسۇن، كەڭ بولسۇن. فبذلك فليفرحوا. فبذلكنىڭ ئىشارىتىنى تەپسىرى ئىبن ئابباس دەيدىكى، فبذلكنىڭ ئىشارىتىنى ئەنە شۇ ۋەھىي بىلەن. چۈنكى ۋەھىيدىن بەھس قىلىۋاتقان قۇرئان، يا أيها الناس قد جاء، قۇرئان بىلەن خوش بولسۇن. چۈنكى بۇلارنىڭ خوش بولىدىغان قۇرئانى، ھىدايىتى، رەھمىتى، ئەلۋەتتىكى، ئۇلار جۇغلىغان نەرسىسىدىن ياخشىدۇر. بۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلىرىمىز، بىز تاتلىقلىق بىلەن قايتىۋاتىمىزكى، نېمە ئۈچۈن؟ ئۇلارنىڭ جۇغلىغان نەرسىسىدىن ياخشى بولغان قۇرئان بىلەن قايتىۋاتىمىز. ئىززەت بىلەن قايتىۋاتىمىز. نۇر بىلەن قايتىۋاتىمىز. بىز، إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان. بىز شۇنداق بىر ئامانەتنى ئاسمان زېمىنغا توغرا قىلدۇق. ئاسمان زېمىن ئۆزىنى ئېيتتى. يا رەببى، ئاللاھىم، مەن بۇنى كۆتۈرەلمەيمەن، ئادا قىلالمايمەن دېدى. بىز بۇ ئامانەتنى ئىنسانغا توغرا قىلدۇق-دە، ئىنسان بۇ ئامانەتنى كۆتەردى. بىز پەخىرلىنىمىز، ئىززەت بىلەن جاكارلايمىزكى، سىلەر بىلەن بىز ئاسمان زېمىن كۆتۈرەلمىگەن ئامانەت بىلەن قايتتۇق. ئاسمان زېمىندىن ياخشى بولغان، ئۇلار جۇغلىغان نەرسىدىن ياخشى بولغان، ئېنىڭ بىلەن خوش بولسۇن، خوش بولغۇچىلار دېگەن قۇرئان بىلەن قايتتۇق. بۇ ئامانەت بىلەن قايتتۇق. بىز بۇ مەنانى بېرىپ ئېيتقان چاغدا ئاسماندىن بۈيۈكمىز، زېمىندىن بۈيۈكمىز، مەۋجۇداتتىن بۈيۈكمىز، ھەر نەرسە بىزنىڭ ئۈچۈن. نەدىن؟ نېمىشقا؟ هو الذي خلق لكم ما في الأرض جميعا. ولقد كرمنا بني آدم. وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة. چۈنكى بىز مەۋجۇداتنىڭ ئۇلۇغىمىز. قۇرئان سۆزلەۋاتىدۇ. چۈنكى بىز مەۋجۇداتنىڭ خەلىپىسىمىز. چۈنكى بىز ئاللاھنىڭ ۋەكىلىمىز. چۈنكى بىز خەلىپىمىز. بۇ مەنىدىن ئېيتقاندا، بىز يەر شارىنىڭ قۇرغۇچىلىرىمىز. بىز يەر شارىنىڭ گۈللەندۈرگۈچىلىرىمىز. بىز يەر شارىنى يېڭىدىن قۇرۇپ چىققان بىر ئەۋلادلارمىز. نېمە ئۈچۈن؟ چۈنكى قۇرئان يەر شارىنى يېڭىدىن قۇرۇپ چىقىش بىر خەرىتىسىدۇر. چۈنكى نېمىشقا؟ وهدى ورحمة للمؤمنين. يا أيها الناس قد جاءتكم موعظة. چۈنكى قۇرئان بىر ھىدايەتتۇر. توغرا يول خەرىتىسىدۇر. يول خەرىتىسىدۇر. ئەگەر ئىنسانىيەت بۈگۈن، شۇنى ئېنىق دەيمەنكى، ئىنسانىيەت بۈگۈن ئۆزىنى قۇتقۇزىمەن دەيدىكەن. مەن مۆمىنلەرگە دېمەيۋاتىمەن. مۇسۇلمانلارغا دېمەيۋاتىمەن. بەشەرىيەت بۈگۈن ئۆزىنىڭ ئىستىقبالى ئۈچۈن ئىچى ئاغرىيدىكەن. بەشەرىيەت بۈگۈن بىر قۇتۇلۇشنى خالايدىكەن. تەك يول ئىسلام يولىدۇر. تەك كىتاب قۇرئاندۇر. تەك خەرىتە قۇرئان خەرىتىسىدۇر. ئۇنداق ئىكەن دەيمەنكى، بىز نېمە ئۈچۈن غەم بىلەن قايتىمىز؟ نېمە ئۈچۈن نومۇتلۇق بىلەن قايتىمىز؟ نېمە ئۈچۈن ئاچچىقلىق بىلەن قايتىمىزكى؟ بىز ئىززەت بىلەن، پەخىر بىلەن، ئىستىقبالغا بولغان ئىنتىلىش بىلەن، ئىستىقبالغا بولغان يەقىن بىلەن، جەزم بىلەن قايتىمىز. ئۇنىڭ ئۈچۈن بۇ مەنانى ئېلىپ ئېيتقاندا، ئەزىز قېرىنداشلىرىمىز، بىز تاتلىق بىر جۇغلىشىش، تاتلىق بىر يەرگە كېلىش بىزنىڭ ئالدىمىزدا تۇرۇپتۇ. مادامىكى بىز قۇرئان بىلەن بولساق، ۋەھىي بىلەن بولساق، سۈننەت بىلەن بولساق، ئىسلام بىلەن بولساق. مەن تاماق قايتقاندىن كېيىن، تاماقتىن قايتقاندىن كېيىن ئۇنىڭ سومكىنى كۆردۈم. دۆلەنگەن سومكىلارغا قاراپ، قايسى بىر تۇيغۇدا بولدۇم بىلەمسىلەر؟ مېنىڭ كۆزۈمگە مۇسئەب كۆرۈندى. مېنىڭ كۆزۈمگە رەبىئە ئىبنى ئامىر كۆرۈندى. مېنىڭ كۆزۈمگە خالىد ئىبنى ۋەلىد كۆرۈندى. مېنىڭ كۆزۈمگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئېلىپ، بەللىغۇ ئەننى ۋەلەۋ ئايە. ھەججەتۇل ۋىدادا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كۆزلىرى ياش. يا ئەسھابى، مەن سىلەرگە يەتكۈزدۈممۇ، يەتكۈزمىدىممۇ؟ ئاللاھۇممە فەشھەد. ئاسمانغا قاراپ تۇرۇپ، ئەي ئاللاھىم، شاھىت بولغىن. ساھابىلارنىڭ بىردەك ئاۋازى، يەتكۈزدى يا رەسۇلاللا، يەتكۈزدى يا رەسۇلاللا، يەتكۈزدى يا رەسۇلاللا، ئادا قىلدى يا رەسۇلاللا. ساھابىلار بۇ ئامانەتنى ئاڭلىغاندىن كېيىن ئۆزلىرىنىڭ سومكىلىرىنى، خوجۇنلىرىنى، ئوزۇق-تۈلۈكلىرىنى، تاپقانلار ئاتلىرى بىلەن، تاپقانلار تۆگىلىرى بىلەن، تاپقانلار پىيادە ئاياقلىرى بىلەن ماڭغان بىر ھالەتنى كۆردۈم. ھېس قىلدىم ۋە ھېس قىلدۇرۇشنى خالىدىم. تەكبىر! ئەزىز قېرىنداشلىرىمىز، بىز ئىستىقبالنىڭ، كەلگۈسىنىڭ ساھىبىمىز. بىز ئىستىقبالنىڭ، ئامانەتنىڭ ئىگىسىمىز. ئەگەر گۈللەنسە دۇنيا، ئەگەر ئىستىقلالغا يەتكۈزسە دۇنيا، ئەگەر مۇستەقىل بولسا ئىنسانىيەت، بىز بىلەن بولىدۇ. چۈنكى پەيغەمبەرلەرنىڭ ھەممىسى بىر ھۆررىيەت، بىر ئىستىقلالىيەت، بىر ئادالەت، بىر نۇر ئادىلىسىدۇر، بېشارەتچىسىدۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە دەيدىكى، يا ئەييۇھەننەبى، ئىننى رەسۇلۇللاھ، قۇل يا ئەييۇھەنناس، ئىننى رەسۇلۇللاھ ئىلەيكۇم جەمىئەن دەپ كېلىپ، فآمنوا بالله ورسوله والنبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة يأمرهم بالمعروف دەپ كېلىپ، ويضع عنهم إصرهم والأغلال التي كانت عليهم. ئۇ پەيغەمبەر شۇنداق بىر پەيغەمبەركى، ئەي يەھۇدىيلار، ئەي ناسارالار، ئۇ پەيغەمبەرنىڭ سۈپىتىنى سىز تەۋراتتا، ئىنجىلدا، ئۆزىڭىزنىڭ ھۇزۇرىدىكى كىتابلاردا تاپىسىز. ئۇنىڭغا ئىمان ئېيتىڭ دېگىن. ئۇ پەيغەمبەر شۇنداق بىر پەيغەمبەركى، ويضع عنهم إصرهم، ئۇلارنىڭ ئۈستىدىكى ماددىي ۋە مەنىۋى ئېغىرچىلىقلارنى كۆتۈرىدىغان، والأغلال التي كانت عليهم، ئۇلارنىڭ بويۇنلىرىدىكى تاقاقلارنى كۆتۈرۈپ تاشلايدىغان. بۇ ئايەت خىتاب قىلغان چاغدىكى مۇشرىكلارنىڭ بويۇنلىرىدا تاقاق بارمىتى؟ ماددىي تاقاق بارمىتى، يوقمىتى؟ يوقتى. نېمە دېمەك بۇ؟ دېمەك، ئۇلارنى ھۆرلۈكتىن، ئادالەتتىن، نۇردىن، ۋەھىيدىن توساپ قالغان بىر تاقاق بار، ماددىي تاقاق. ئۇ بولسىمۇ ئۇلارنىڭ گەدىنىدىكى ماددىي تاقاقنى كۆتۈرۈپ تاشلاپ، بارلىق ئىنسانىيەتنى باراۋەرلىككە، ھۆررىيەتكە، ئىستىقلالىيەتكە، نۇرغا، ئادالەتكە باشلايدىغان بىر پەيغەمبەردۇر ئۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۇنىڭغا ئىمان ئېيتىڭ دېگەن، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ئۇنىڭ ئۈچۈن بىز بۇ مەنىدىن ئېلىپ ئېيتقاندا بىر ئادالەت ۋارىسلىرى، ئادالەت ۋارىسچىلىرى، نۇر ۋارىسچىلىرى، ھەقىقىي دۇنيا ۋە ئاخىرەتلىك ھۆررىيەت، بەخت-سائادەت ۋارىسچىلىرىمىز. بۇنداق بىر ئامانەتنى ئېلىپ قايتقان ئىكەن، قانداق بىزدە بىر غەمكىنلىك، قانداق بىر مەھزۇنلۇق بولسۇنكى، ھەممىڭلارغا ئاللاغا ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.